أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. يكره للمصلي أن يعبث بثوبه أو يفرق أصابعه أو يتخصر. بۇ بىر پەسىلدۇر. ناماز ئوقۇغان ئادەم ئۈچۈن ئۆزىنىڭكى كىيىمىنى ئويناش نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، بۇ مەكرۇھ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دېگەن كىتاب ئوقۇۋاتىمىز يەنى. ئالدىنقى دەرسىمىزدە جامائەت بىلەن ناماز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە مانا ئىمام قانداق كىشى ئەڭ ياخشى، ئىمام بولۇشقا كىم بەك لايىق، ئۇنىڭ ئۈستىدە توختالغان بولدۇق. قانداق كىشى مەكرۇھ بولىدۇ، قانداق كىشى ئىمام بولسا قەتئىيچۇ بولمايدۇ. مەسىلەن، قانداق كىشى كىمگە ئىقتىدا قىلىپ ئىمام بولۇپ قىلسا، ئۇ دۇرۇس، كىمنىڭكى بولمايدۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق ئەمدى. ھازىر ئەمدى شۇنىڭ بىلەن نامازنىڭكى يالغۇز ۋە جامائەت بىلەن ئوقۇشنىڭكى ئاساس شەكلى ۋە ھۆكمى مانا يۇقىرىقى دەرسىمىزدە نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىدى. ئاشۇ بويىچە ئوقۇساق، مانا قۇرئانى كەرىمنىڭكى دېگەن، بۇيرۇغان ئەھكاملىرى بويىچە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى بويىچە، ساللۇ كەما رائايتۇمۇنى ئۇساللى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى كۆرگەندەك سىلەر ناماز ئوقۇڭلار، مېنى قانداق كۆرگەن بولساڭلار، شۇنداق ئەينەن ماڭا ئەگىشىپ ئاشۇنداق ناماز ئوقۇڭلار دېگەن. ئانداق بولغاندىن كېيىن يۇقىرىقى، مانا ئاشۇ كىتابى سالاتتىن تارتىپ مۇشۇ يەرگە بولغان ئارىلىقتا، مانا ئاشۇ شەكىلدە بىز ناماز ئوقۇغان بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يالغۇز ياكى جامائەت بولۇپ، ياكى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مانا ئاشۇ شەكىلنىڭ ھەممىسىنىڭكى گېپى تۈگىدى. تۈگىگەندە شۇ شەكىلدە مانا ناماز ئوقۇغان بولساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا سۈننەتكە لايىق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئاشۇ ھەدىسكە ئاساسەن، ئاشۇ سۈننەتكە لايىق نامازچۇ ئوقۇغانچۇ بولىمىز. بۇ ناھايىتى مۇھىم ئەمدى. ھازىر ئەمدى ناماز ئوقۇدۇق دېگەن گەپ، يەنى ئاللا تائالانىڭكى ئالدىدا بىز تۇردۇق. ئاللانىڭ ئالدىدا تۇرۇپ بىز، يەنى ئاللاغا بىزنىڭكى دەردىمىزنى، ئىشىمىزنى، نېمە قىلماقچى بولسا ئېھتىياجىمىزنى دېدۇق. ئۆزىمىزنىڭكى قۇل ئىكەنلىكىمىزنى، ئاللا تائالانىڭكى بىزنىڭكى خالىق رەب ئىكەنلىكىمىزنى مانا ئىسپاتلىدۇق. مانا مۇشۇ تۆت رەكەت ياكى ئىككى رەكەت نامازنىڭكى ئىچىدە شۇ، مانا ھالەت شۇ، مانا ناماز دېگەن شۇنداق بولىدۇ، شۇ ئاللانى بىلدۈرگەنلىك بولىدۇ دەپ، مانا ئاللانىڭ ئالدىدا بىلگەنلىكنى، مانا بىز ئاللاغا ئىبادەت قىلغان ۋاقىت ئۆزىدە، ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە ئېھسان دېگەن نېمە دېسە، ئېھسان دېگەن، يەنى سەن ئاللانى كۆرمىسەڭمۇ، ئاللا سېنى كۆرۈپ تۇرغان شۇنداق شەكىلدە ئىبادەت قىل. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە قىلساڭ، مانا ئىمان ھەم مۇسۇلمان بولغاندىن كېيىنكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك نېمە ئۇ؟ مەرتىبە دېگەن. بۇنىڭكى ئەڭ ياخشى مەرتىبە، قۇل ئىكەنلىكىنى، بەندە ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان ئەڭ يۇقىرى دەرىجىسى قاۋۇ؟ يەنى ناماز. مانا نامازنى بىز مانا مۇشۇ شەكىلدە ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاللا بىزنى كۆرۈپ تۇرىدۇ دەپ بىر ئادەم كامېرادا مۇنداق قاراپ تۇرغان بولسا، مەسىلەن، قانداق قىلىمىز؟ يا بىر ئادەم بىزگە قاراپ تۇرغان بولسا، ھېچقانداق قىلماي، مەسىلەن، چوڭ ئاتا-ئانىمىز ياكى چوڭ باشلىق ياكى چوڭ بىر مويسىپەت ئادەم دېسە، مۇشۇنداق قىلىپ جىممىدە تۇرۇپ كېتىمىز. شۇنىڭدەك بىز ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا زاھىرىي تەرەپتىنمۇ ئاشۇ شەكىلدىچۇ قوللىنىشچۇ كېرەك. شۇڭا ئانداق بولغاندىكىن شۇ شەكىلگە مۇۋاپىق بولمىغان بەزى قىلىقلارنىڭكى ئۆزى نامازدا نېمە ئۇ؟ مەكرۇھ. ناماز بولمايدۇ ئەمەس، نامازنىڭكى ساۋابى كام بولىدۇ. نامازنىڭكى ئەسلى يول قويۇش شەكلىگە نېمە مۇۋاپىقچۇ ئەمەس بولىدۇ. ئۇ قاۋۇ دېسە مانا. بىرىنچى، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزىنىڭكى كىيىمىنى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئويناش. بىكار تۇرماي ئۆزىنى مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ قويۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمما ئۇ جىقراق قىلىپ قويساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مەسىلەن، جىق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئۈچ. مەسىلەن، ئۈچتىن جىقراق قىلىپ قويغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىكار زۆرۈرسىز. ئەمما زۆرۈرەت تۇپتۇ. مەسىلەن، بىر يېرىمىز قىچىشىپ كېتىپتۇ، مۇنداق قىلغان بولۇپتىمىز يا قاتلىشىپ كەپتۇ. مەسىلەن، كىيىمنى ھەممىنى مۇنداق تۈز قىلىپ كىيىش كېرەك. مۇنداق پۇرىلىپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزى تۈزەش ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ. ئەمما بىكاردىن بىكار، ھېچ ئىش ئىشتى يوق. بىكار تۇرماي مۇشۇ تارتىپ، يەنە مۇنداق قىلىپ، يەنە مۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق بۇزۇلۇپ كېتىدۇ. ئۈچ قاتاردىن جىق بولۇپ كەتكەنسە، ياكى سىرتتىكى ئادەمنىڭكى ئۆزى، ۋاي، بۇ ئەجەب جىق ئىش قىلىۋاتىدۇ، بۇ ناماز ئوقۇۋاتامدۇ يا نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەنلىدەك بىر گۇمان قوزغاپ قويسا، ئۇ نامازنىڭكى ئۆزى ئۇ بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمما مەكرۇھ بولىدۇ دېگىنى، بىكاردىلا بىر قاتار، مەسىلەن، مۇنداق، مۇنداق قىلىپ قويۇپتۇ، بۇ نېمە ئۇ؟ نامازنىڭكى مەكرۇھ بولىدۇ. يەنى ئىسلام دىنىمىز ئۇنى بۇيرۇمىغان، يەنى ئىسلام دىنىمىز ئۇنىڭغا قىلىشنى توسقان. مەن ئىشنىڭكى ئۆزىنىچۇ قىلىپ قالغان بولىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: «ئىنناللاھە كەرىھە لەكۇمۇل ئەبسە فىسسالاتى.» مەن ئاللا تائالا سىلىگە نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئويناشنى، مەيلى چىن بولسۇن، مەيلى ئۇ نەرسە بولسۇن، بۇ نەرسە بولسۇن، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ كىيىم تۇتۇپ يا بىر يېرىنى تۇتۇپ، «ئەھ!» دەپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلغان؟ كەرىھ كۆرگەن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئانداق بولغاندىكىن ناماز ئوقۇغان ئادەم بۇ ئىشنى چوق قىلسىچۇ بولمايدۇ. ئىككىنچىسى، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى بارماقلىرىنى قارس، قارس قىلىدىغان. نامازنى ئۆچۈرۈپ، قارت، مۇنداق، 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 مۇنداق تارتىپ، مۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بىر ئاۋاز چىقىرىپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ ئۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. قەتئىي ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. يەنە بىرسى، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى، ئۇ نېمە قىلىشى كېرەك؟ ئۇمۇ مەكرۇھكى، يەنى نامازدا قانداق تۇرتۇق؟ يۇقىرىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىدەك، مەن ئاللاھۇ ئەكبەر دەپ قۇلاق قاققاندىن كېيىن، سۇبھانە رەببىكەل، سۇبھانەكەللاھۇممە ئوقۇپ، ئەئۇزۇنى ئوقۇپ، بىسمىللا ئوقۇپ، مۇنداق تۇرتۇق يا. مۇنداق تۇرتۇققۇ ئەمدى. مۇنداق تۇرغاندىن كېيىن ئەسلى سۈننەت بويىچە شەكىل تۇرۇش شۇ. ئايال كىشى مۇنداق تۇرىدۇ. ئەمما شۇ ئادەمنىڭ ئۆزى بۇنداق تۇرماي، ئۆزىكى نېمە قىپتۇ؟ مۇنداق قولىنى تەخەسسۇر دەيدۇ، بېلى تۇتۇپ تۇرۇپتۇ مۇنداق نامازدا. ئاللاھۇ ئەكبەر دەپ مەسىلەن، مۇنداق تۇرۇپتۇ. بىر قولىنى مۇنداق ئىككى بېلىگە، ما، نېمىگە، ئۇ، قورساق، ما، بېقىنغا تىرەپ، مەن مۇنداق تۇرۇپ ياكى بىر قولى بىلەن، ئىككى قولى بىلەن بۇنداق قىلىپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇ قەتئىيچۇ بولمايدۇ. ئۈچىنچىسى، شۇ ئادەم ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى چېچىنى توپلىۋېلىش. ئەكس دەيدۇ. ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، ئۇزۇن چاچ بولۇپ قالغان بولسا، ھازىرقى دەۋردىكى ماۋۇ مۇنداق ئاپىرىپ مۇنداق قىلىۋالىدىغان، يىغىپ بۇ يەرگە مۇنداق قىلىپ قالىدىغان. بۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە مەن شۇ ئىشنىڭكى ئۆزىدە قىلىش نېمە ئۇ؟ مەكرۇھ. مەكرۇھ بولۇپ، مەن مۇشۇنداق قىلىۋېلىش ياكى بولمايدۇ، ئايال شەكلىدە، ئاياللارنىڭ شەكلىدە ئۇزۇن چاچ بولغان بولسا، بۇنى ئاياللارنىڭ چېچىنى ئىككى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئىككى مۇنداق ئۆرۈيتتى. سۇمبۇل چاچ دەپ، ئىككىلىك ياكى تۆتلۈك مۇنداق ناھايىتى نېمە بولاتتى. ئەمدى ئوغۇل بالىنىڭكى، ئەر كىشىنىڭكى ئاشۇنداق چېچىنى، يەنى نورمال مۇنداق قىلماي، يا تۇرۇۋەپتۇ، يا ئۆرۈپ تۇرۇۋەپتۇ. ھازىرقى يەھۇدىينىڭكى مۇنداق، مۇنداق ئۆرۈۋالىدۇ، يەنە مۇنداق، مۇنداق. بۇنداق قىلىپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ئۇ نېمە؟ ئۇ مەكرۇھ. بۇ نېمىنىڭكى قىلىقى دېسە، ئەسلىدە نامازنىڭكى ئۆزى پۈتۈن ئەزايىمىز تەبىئىي ھالەتتە تۇرۇشى كېرەك. تەبىئىي ھالەتتە تۇرغانلىقنىڭ ئۆزى شۇ ئەزادىن، ئەزانىڭكى نامازنىڭ ئىچىدە ئاللاغا سەجدە قىلغانلىق، ئاللانىڭكى ئەمرىگە بويسۇنغانلىق بولىدۇ. بىز ئەمدى تەبىئىي ھالەتتە توسۇۋېتىپ ئاپىرىپ، يىپنى چىگىپ قويساق، مۇنداق ئاپىرىپ، يا ئىككى تەرەپتە ئۆرۈپ، يا ئۈچ تۆتكە ئۆرۈپ، مۇنداق كەينىگە ئەگىشىپ بولغاندىن كېيىن ئانداق قىلىپ قويساق، ئۇ چاغدا تەبىئىي ھالەتتە بولماي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى دېگەندەك، مەزمۇن دېگەندەك، ناماز ئوقۇغان ۋاقتىدا پۈتۈن ئەزالىرىمىزنىڭ ھەممىسى مانا قىبلىگە، مانا ئالدىنى قىلىش كېرەك. ھەم ئاش ئەزانىڭ ھەممىسى ئاللاغا سەجدە قىلىدۇ دېگەن مەزمۇن ھەدىسى بار. ئۇنىڭ ئۇيغۇنچۇ كەلمەيدۇ. ھەم سىرتتىكى ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ھازىرقى دەۋردە قانداق بولۇپ قالدى؟ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مۇشۇ ئوغۇل بالىنىڭكى ئاشۇنداق چېچىنى مۇنداق قىسىۋېلىش، مۇنداق قىلىۋېلىش. ياكى بولمايدۇ، مانا مۇنداق، ئۆرۈپ، مۇنداق قىلىۋېلىشنىڭكى ئۆزى، مانا سالىھ، ھەقىقىي ياخشى ئادەمنىڭكى سىمۋولى ئەمەس. ئۆرنەك ئەمەس ئۇ. مانا ھەر قانداق ئادەم ناچار ئىش قىلغان ئادەم مۇنداق چېچىگە قاراپلا ياكى مۇنداق قاراپلا بىلىۋالغىلى بولىدۇ. شۇڭا ئۇ پاسىقنى قەتئىي نېمە قىلماسلىق كېرەك، دورايدىغان ئۇنداق بىر ئىشنى قىلماسلىق كېرەك. مانا چاچنى ئۇنداق قىلماسلىق كېرەك. مانا كىيىم-كېچەكنى مانا بىز ئۇيغۇر، مۇسۇلمانلارغا لايىق بولغان بىر شەكىلدە كىيىم بار. غىتمەكنىكى كىيىملىرىنى، مەسىلەن، ھەممە ئەزالىرى مانا ئوچۇق ئاشكارا بولۇپ تۇرىدىغان تا بۇنداق بىر كىيىمنىڭ ئۆزى، ئوغۇل بالىنىڭ ئۆزى، بولۇپمۇ ئاياللار بۇنداق كىيىمنىچۇ كىيمەسلىكچۇ كېرەك. بۇ بىزنىڭكى دىنىمىزغا، ئىسلام دىنىمىزغا نېمە ئەمەس، ئۇ ئۇيغۇنچۇ ئەمەس. ھەم بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى كىيىم-كېچەك كىيگەن ئۆرپ-ئادىتىگە توغرىچۇ ئەمەس. بىزنىڭكى كىيىم قانداق قىلدى؟ مەسىلەن، مۇنداق بىز چوڭلىرىمىز، بىزنىڭ بوۋىلىرىمىز مۇنداق ھېلىقى، تون دەيمىز، ئۇزۇن، سۆڭگەچنى ياپىدىغان، تىزى كەگىچىك بولغان، ما ئىشتاننىڭكى ئۆزى ھازىرقىدەك پىدەي ئەمەس، ئالدى ئوچۇق ئەمەس، ئۇ ھېلىقى ئالدى ئېتىك يىپ بىلەن مۇنداق نېمە قىلىدىغان كەڭرى مۇنداق ئىشتاننى كىيەتتى. بىز ئامال بار مانا ئاشۇ شەكىلدىكى ئىشتاننىچۇ، ئاشۇ شەكىلدىكى كىيىمنى كىيىشىمىز كېرەك. چۈنكى كىيىمنى نېمە دەپ كىيىدۇ ئادەم؟ ئىنساننىڭكى ئىچىدىكى ئۆرەت بار، ئادەم كۆرۈپ قالسا، ئۇنى خىجىل بولىدىغان، شۇ يەرنى ياپىدۇ دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى كىيىدىغان گەپ. ئەمما ئۇ كىيىمنىڭكى ئۆزى ئۇ يەرنى ياپماي، مېنىمەن دەپتۇ، شۇ كىيىم كىيمىگەندىن بەك ئوچۇق، ھەممە يېرى بىلىنىپ تۇرغان بىر كىيىمنى كىيسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ كىيىم كىيگەنلىك بولامدا ئۇ؟ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ياخشى ئادەمنىڭكى بىر قىلىقى ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز كىيىم-كېچەك كىيىش جەھەتتىمۇ، مانا ئاشۇ ئىسلام دىنىمىز كۆرسەتكەن ئاشۇ شەكىلدىكى كىيىملەرگە، ئىككىنچىدىن، بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى مانا كىيىملىرى بار. مانا شۇ كىيىمگە رىئايىچۇ قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ توغرا بىر شەكىلچۇ بولىدۇ. يا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ناماز ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ كىيىمىنى ساڭگىلىتىش. بۇمۇ ھەم نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا، ئۆزىكى كىيىمىنىڭكى ئۆزىنى مانا ساڭگىلىتىش. مانا ئۇ قانداق قىلىدۇ دېسە، ئۆزى كىيىمىنىڭكى ئۆزى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، تون، مۇنداق كىيىم بولغان بولسا، مانا ئاپىرىپلا مۇنداق شەكىلدە، مانا يەڭ، مانا مۈرە كېلىدىغان مۇنداق كىيمەي، ئاپىرىپ، بېشىغا ئاپىرىپ مۇنداق قىلىۋالىدىغان. بېشىغا كەينى ئاتىپلا، مۇنداق توننىچۇ، مۇنداق كېلىپلا ئاپىرىپلا ئاتىپلا، كىيىمنى مۇنداق قىلىۋالىدىغان، مۇنداق بىر كىيىم كىيىدىغان بىر ئادەت بار. بۇ ئاش يەھۇدىي بىلەن ناسارالارنىڭكى ئاشتاق كىيىدىغان كىيىم ئەمدى. بۇ يەھۇدىيلار ناسارانىڭ قىلىقى بولغاندىن كېيىن، مانا ئۇنداق بىر كىيىمنى كىيىشچۇ دۇرۇسچۇ ئەمەس. نامازنىڭ ئىچىدە ئۇ مەكرۇھ. ئاشۇنداق ناماز ئوقۇغان بولسا، مەسىلەن، كىيىم قانداق بولىدۇ؟ زىننەت بولىدۇ. مانا مۇشۇ ھېلىقى توننى بىزنىڭكىدەك، مۇشۇ كىيىمدەك، مانا مۈرىگە مۇنداق قىلىش كېرەك. بۇ يەرگە ئاپىرىپ بېشىغا مۇنداق ناماز ئوقۇسا، ئۇ قانداق بولىدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. مانا بۇ ئىشتا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. بولۇپمۇ مۇشۇ غەيرىي مىللەت، غەيرىي دىندىكىلەرنىڭكى كىيىۋاتقان ھەم ئۇلارنىڭكى مانا سىمۋولى بولغان، يەنى ئۇلار مانا ماش كىيىمنى كىيسە پالانى شۇ دەيدىغان، ئاشۇ ئۇقتۇرىدىغان، ئاشۇنداق ئىشارەتلىك، بەلگىلىك كىيىملەرنى شۇ كىيمەسلىكىمىز كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مەن تەشەببەھە بىقەۋمىن فەھۇۋە مىنھۇم. كىمكى بىر ئادەم بىر مىللەتكە، بىر دىندىكى كىشىلەرگە ئۇ ئادەم ياخشى كۆرۈپ نېمە قىلىۋەپتۇ، ئۇ ئادەم ئوخشىۋەپتۇ. تەشەببەھ دېگەن ئوخشىۋەپتۇ، زورمۇ زور. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ قەۋمدىن ھېسابلىنىدۇ دېگەن مەزمۇن ھەدىسى بار. ئۇنداق بولغاندىكىن بىز ئەمدى ئوخشاش جەھەتتە، مەسىلەن، ئانىڭكى بەك ياخشى ئىكەن، مانى بەك ئوبدان ئىكەن، ئانداقكەن دەپ، ئۇنى رەسمىي ياخشى كۆرۈپ، ئۆزىنىڭكى كىيىمىنى سەت كۆرۈپ، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىنى سەت كۆرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم مەيلى ئۇيغۇر بولۇپ كەتسۇن، مۇسۇلمان بولۇپ كەتسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاشۇنىڭ قاتارىدا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز كىيىم-كېچەك كىيىش جەھەتتە ئۆزىمىزگە خاس، مۇسۇلمانلارغا خاس كىيىمنى كىيىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا بىز ئۇيغۇر مىللىتى بولغاندىكىن تارىختىن بۇيان مانا ئەجدادلىرىمىز شۇ رايون، شۇ جۇغراپىيەلىك ئورۇنغا ئاساسەن، شۇ مۇھىتقا ئاساسەن بىر قانچە كىيىم-كېچەكنى مانا ئۇلار ئىجادچۇ قىلغان. بىز ئۇنىڭغا ۋارىسلىق قىلىش ئۈچۈن شۇ ئۇيغۇر مىللىتىگە خاس بولغان كىيىملەرنىچۇ كىيىشىمىزچۇ كېرەك. مانا يا ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى ئىت ئولتۇرغاندەك ئولتۇرۇشنىڭكى ئۆزى. بۇمۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئولتۇرغان ۋاقتىمىزدا قانداق ئولتۇرىمىز؟ ئولتۇرغان ۋاقتىمىزدا مانا ئىككى قولىمىزنى يوتىمىزنىڭ ئۈستىگە قويۇپ، تىزنىڭ ئۈستىگە مانا مۇشتاق بولىدۇ. شۇنداق مۇشتاق بولىدۇ. ئەمما ئولتۇرغان ۋاقتىمىزدا ئىت قانداق ئولتۇرىدۇ؟ ئىككى قولىنى، ئىككى پۇتىنى كەينىگە قىلىپ، پۇتىنى مۇنداق قىلىپ. ئەتتەھىيات ئولتۇرغان ۋاقتىمىزدا بىز مانا ئىككى پۇتىمىزنى، ئىككى تىزنى مۇنداق چىقىرىپ، شۇنداقمۇ؟ ئىككى تىزنى مايا چىقىرىپ، پۇتىمىزنى مايا قىلىپ، مۇنداق ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە؟ ئىتقا ئوخشايدۇ. مانا بۇنداق ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. شۇنداققۇ ئەمدى، يەنە ئولتۇرغان ۋاقتىمىزدا سۆڭگەچنى يەرگە قويۇپ، ئىككى پۇتنىڭكى نېمىسى تۆپىگە قىلىپ، زاڭگىمىزنى مۇنداق قىلىپ، مانا، مۇنداق قىلىپ، مانا يەرگە ئېچىپ مۇنداق. مانا مۇنداق ئولتۇرۇشنىڭكى ئۆزى ئىتنىڭ ئىقا دەيدۇ. مانا بۇ ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇنداق ئولتۇرساقچۇ بولمايدۇ. يا ئۇ ئادەمنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە ئىككى تەرەپكە قاراش. ناماز ئوقۇۋاتقان ۋاقتىمىزدا مانا بوينىنى قاراپ، مۇنداق، مۇنداق، مۇنداق قاراشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ نامازنىڭكى مەكرۇھسى. شۇ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا جىممىدە تۇرۇپ، مانا ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا مۇنداق قىلمايمىز. مۇنداق ئۇ يەرگە قارىمايمىز. نەگە قارايمىز؟ ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا، مانا قىيام تۇرغان ۋاقتىمىزدا سەجدە قىلىدىغان يەرگە قارايمىز. سەجدە قىلغان مۇشۇ مۇشتاقچۇ قارايمىز. مەن ئاشۇ يەرگە شۇ قاراپ تۇرىمىز. ئەمما كۆزدە قاراشمۇ تازا مۇۋاپىق ئەمەس. ئەمما يۈزى مۇشۇ قاراپتا، ئەمدى كۆزىدە مۇنداق، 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 مۇنداق قىلسا، ئەمدى ئۇ نامازدا ئۇ بولسىمۇ، لېكىن ئۇنىچۇ قىلماسلىق كېرەك. پەقەت ئاشۇ يەردىچۇ تۇرۇش كېرەك. چۈنكى ئەدەپسىز بولىدۇ. بىز ئاللانىڭ ئالدىدا تۇردۇق يا، ئاللا بىزنى كۆرۈپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكى بۇ ئەدەپسىزلىككە ئىبارەت بولغان ئاشۇ ئىشنىچۇ قىلماسلىق كېرەك. مانا ئايزىگە-مايزىگە قارايدىغان، مانا مۇنداق ناماز ئوقۇغاندا مۇنداق قاراپ، ئوڭ يان قاراپ، مۇنداق ئايزىگە، مۇنداق، مۇنداق قىلىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازچۇ بولمايدۇ. بۇ ناماز مەكرۇھ بولىدۇ. بۇنىڭدىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا چادازىنى قۇرۇپ ئولتۇرۇش. تەرەببۇ دەيدۇ، يەنى تۆت پارچە قىلىپ. يەنى قانداق قىلىدۇ؟ چادا ھېلىقى، سۆڭگەچنى يا قويۇپ، ئىككى پۇتىنى مۇنداق ئالماپ، مۇنداق ئولتۇرىدىغۇ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ تەرەببۇ دەيدۇ. چوڭلار ئاشتاق ئولتۇرىدىغۇ ئەمدى، ياشلار ئەمدى مۇنداق جىممىدە يۈكۈنۈپ، قولىنى نېمىگە ئولتۇرسىمۇ. لېكىن مۇنداق ئولتۇرغان ۋاقىتتا ئىككى پۇتىنى مۇنداق قىلىپ ئولتۇرۇشنىڭ ئۆزى ئۆزرىسىز. ئەمما ئۆزرى باركەن. ئۇ ئادەم پۇتىنى ھېلىقى سۆڭگەچنى نېمە قويۇپ ئولتۇرۇشقا، بۇنىڭدا پۇتى ئاغرىيدىكەن يا ياشىنىپ قېپتۇ، ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى چاسىنى قۇرۇپ، يەنى مۇنداق بىر ئولتۇرغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ دۇرۇس. ئەمما بىكار ئۇنداق بولماپتۇ، ئۆزى ياشكەن، ئاشۇنداق ئولتۇرۇش ئىمكانى بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپىرىپ چادىزىنى قۇرۇپلا ئولتۇرۇپ تەشەھھۇدتا، مانا ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ نامازنىچۇ مەكرۇھچۇ قىلىدۇ. ئەمدى يا ئۇ ئادەم ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا تاشنى نېمە قىپتۇ؟ يۆتكەپتۇ. مەسىلەن، بۇ، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە جايناماز يوقتى ئاساسەن، يەردىن نە كەلسە، مانا كۆپىنچە ۋاقىتتا ئادەملەر شۇ يەردە شۇ ناماز ئوقۇيتتى. چۈنكى زېمىننىڭ ھەممىسى پاكىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، مەن ئۈچۈن زېمىننى پاكىز قىلىپ بەردى ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن نامازدىكى ۋاقتى نەدە سىلىگە تاپقان بولسا، شۇ يەرنىڭ ئۆزى ناماز ئوقۇساڭ بولىدۇ. ئەمما باشقا ھەدىسكە ئاساسەن، مەسىلەن، ئېغىل، ئۇ بۇرنى، چېركاۋ دېگەندەك مۇنداق بىر يەردە ئوقۇماڭلار. ئۇنىڭ بايان نەدە ئوقۇساڭلار شۇ بولىدۇ. دېڭىزدا بولامدۇ، قۇرۇقلۇقتا بولامدۇ، تاغدا بولامدۇ، باغدا بولامدۇ دېگەن. ئەمدى ئۇنداق ئوقۇساق بولىدۇ، بۇ پاكىز. ئەمما، كېيىنكى نېمە قىلغان ۋاقتىمىزدا ئۇ جايناماز سېلىپ، توپۇپ كەتمىسۇن دەپ، بۇنداق ئوقۇشنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ ناھايىتى ياخشى. ئانداق بولغاندىن كېيىن جايناماز بولسىغۇ، جايناماز سالغان ۋاقتى ئۆزىدە تاش يۆتكەيمەن دەپ بىر نەرسە قىلمايمىز. ئەمما توپىدا ياكى مۇنداق يەر ئوقۇپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەسىلەن، تاشلىق، مەسىلەن، قۇملۇق، مۇنداق بىر يەرنىڭكى ئۆزىدە ئالدىمىز سەجدە قىلىدىغان يەردە بىر تاش باركەن. يا پۇتىمىز تاش باركەن، يا تىزىمىز، تىزلايدىغان، تىزنى قويىدىغان يەر تاش بولسا، ئۇنى يۆتكەيمەن دەپ نامازنىڭ ئىچىدە ئايزىگە ئېتىپ، مۇنداق قىلىپ، مۇنداق سەجدە قىلىپ، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەسلى ناماز ئوقۇشتىن بۇرۇن سەجدە قىلىدىغان يەرنى، تىزىمىز قويىدىغان يەرنى، مانا ئۇنىچۇ تۈزلەپ، ئۇنى چىرايلىق قىلىپ، سەجدە قىلساڭ قايا بولىدۇ، بولمايدۇ دەپ، ئۇنى رەتلەپ، ئۇنى تۈزەپ قىلىشقا كىرىش كېرەك. ئۇنى قىلماستىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم ناماز ئوقۇپ بولغاندا شاپپىدە بىر ئوقۇيدۇ، ئايا تاش بار، بېشىم، پېشانەم ئاغرىپ كەتتى دەپ، مۇنداق، مۇنداق تاشنى يۆتكەشنىڭ ئۆزى، ئۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. لېكىن زۆرۈرەت بولسا مەكرۇھچۇ ئەمەس. ئەمما زۆرۈرەتكەن، يەنى ئۇ سەجدە قىلغان يەرنىڭ ئۆزى شۇ تاش باركەن، تاش باركەندە، ئۇ تاشنىڭكى ئۆزىگە سەجدە قىلىمەن دېسە، بېشىنى ئاغرىتىۋاتىدۇ. ياكى ئۇ تاشنىڭكى ئۈستىدە ئولتۇرىمەن دېسە، مانا يۈكۈنۈپ، تىزلاپ ياكى سەجدە قىلغان ۋاقتىدا ئولتۇرىمەن دېسە، ئۇ چاغ تىزىنىڭ ئۈستىگە كېلىپ قېلىپ، پېشانىسىنىڭ ئۈستىگە كېلىپ، قولىنىڭ ئۈستىگە كېلىپ قېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغرىتىۋاتىدۇ. ئۇ خۇشۇنىغا تەسىر قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تاشنى ئېلىۋاتساق بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي تۇرۇپ، بىكارلا تاشنى ئاپىرىپ، تاش ئاغرىپ قالدى، مۇنداق، مۇنداق ئەخلەت تۇرۇپ قالدى، مۇنداق، مۇنداق قىلىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇ مەكرۇھ نامازنىڭ ئىچىدە. يا ئۇ ئادەمنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، بىر ئادەم ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، يەنە بىر ئادەم سالام قىپتۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، مەسىلەن، ئۇ ئادەم ئۆينىڭ ئىچىدە ئىكەن، سىرتتا بىر ئادەم نېمە قىپتۇ؟ سالام بېرىپتۇ. يا ئۇ ئادەم بىر يەردە ناماز ئوقۇۋېتىپتۇ. ئۇ ناماز ئوقۇغاننى ئۇ ئادەم ئۇقماپتۇ، كىرگەن ئادەم. ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ئۇنىڭغا قارىتا ئۇ ئادەم، مەن ئۆزىنىڭكى تىلى بىلەن، ئۇ ئادەم سالام قىلىۋاتىدۇ، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ تىلدا دېيىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. جىممىدە تۇرۇشى كېرەك. ئۇ چاغدا قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ، ھە، نېمە بولدى؟ دەپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن سالام بېرىدۇ. ئەمما نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇنداق سالام بېرىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ياكى بولمايدۇ، ئۆزى قولى بىلەن. مەسىلەن، قولى بىلەن سالامنى قايتۇرۇپتۇ. مەسىلەن، ئاشۇنداق بار، بىر ئادەم، ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، مۇنداق قىلىپ قويىدىغان بىر ئادەت بار. ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ بىلدۈرىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ ئېغىز دېسەك بولىدۇ. بىزنىڭكىدە ئۇيغۇر تىلىدا، ئۇيغۇر مىللىتى قانداق؟ بىر ئادەم ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، يىغىلمىدۇق، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ بېشىمىزنى، ئادەمنى ھۆرمەتلەپ، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ، قولىمىزنى ما يەرگە قويۇپ، ئاندىن كېيىن نېمە دەيمىز ئۇنى؟ ۋەئەلەيكۇم ئەسسالام دەيمىز. بۇ بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى خاس نېمە ئۇ؟ ئالاھىدىلىك. ئەمما سالام بېرىش زادى ئۇ ئېغىز بىلەن ھەممىسىچۇ بار. ھەممە مىللەت تېپىلىدۇ. ئەمما بىزنىڭكى مۇنداق مىللەتلەرنىڭ سالام قايتۇرۇش قاراپ بېقىڭلار. مالا شۇ مۇشتاق تۇرۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ كېتىۋېرىدۇ، چوڭ كىچىك. بىزنىڭكىدە قانداق قىلىدۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، چوڭلارغا ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ، مانا قىز ئوغۇل بولسۇن، ئەر ئايال بولسۇن، بىر-بىر سالام قىلسا، ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ، بىر-بىر ھۆرمەتلەپ، بېشىنى مۇنداق تازىم قىلىپ، ئۇنى ھۆرمەتلى بولىدۇ ئەمدى. ھۆرمەتلەپ مۇنداق قىلىدىغان ئادەتچۇ بار. مانا بۇ نامازنىڭ ئىچىدە بۇنداق قىلىش نېمە ئۇ؟ مەكرۇھ، ئۇ بولمايدۇ. دەيدۇ. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىپتۇ؟ سوزۇلۇپتۇ. ئاشۇ نامازنىڭ ئىچى ئوقۇپ بولغان ۋاقتى ئوقۇپ، ئىچىپ تۇرۇپ، سوزۇلۇپ، ئەپشىپ، مۇنداق قىلىپ، بۇنداق قىلىشتىكى ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. نامازچۇ بولمايدۇ. ياكى ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە نېمە قىپتۇ؟ مانا، ئاشۇ تەسەۋۋۇپ، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇ ئەپشەپ، ئاشۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلىپ قىلسا، بۇمۇ ئۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. يا ئۇ ئادەمنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، مانا كۆزىنى يۇمۇۋەپتۇ. نامازنىڭ ئىچىدە مۇنداق قىلىپ، يا رۇكۇدا، يا سەجدىدىچۇ مۇنداق يۇمۇپ، رۇكۇ قىلسا، يا سەجدە قىلسا، ئۆرە تۇرغان ۋاقتى ئۆزىدە، مۇنداق كۆزىنى يۇمۇپ، مانا مۇنداق ھالەتتە مانا نامازدا تۇرۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ نامازنىڭكى مەكرۇھسى. مانا ئۇ ئادەم كېرىلىپتۇ، ئەپشەپتۇ. شۇنداقمۇ؟ كېرىپ، مۇنداق قىلىپ، ئەپشەپ، مۇنداق قىلىپ. مانا بۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ناماز نېمە بولدى دېدۇق؟ يەنە مەكرۇھچۇ بولدى دېدۇق. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئاشۇنداق ئەپشەش، كېرىش بولۇپ كەتتى، دەرھال قولۇڭدا نېمە قىلىڭلار؟ شەيتاننىڭ قىلىقى، ئۇنى قولۇڭدا نېمە قىلىپ تۇتۇۋېلىڭلار دېگەن. شۇ بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ ئۆرپ-ئادىتى، ئەخلاقتا بىر ئادەمنىڭ ئالدىغا قاراپ، ئاغزىمىزنى ئېچىپ، قىلىپ ئۇنداق قىلىش بولمايدۇ. بۇ ئەخلاق ئەڭ سەت. قانداق قىلىمىز؟ ئامال بار، قولىمىزنى مۇنداق ئېتىۋالىمىز. مۇنداق. يا ئارقىدا مۇنداق ئېتىۋالىمىز. چۈنكى ئاغزىنىڭكى ئىچىدە، سىرتتىكى بىر ئادەم كۈلۈپ قالسا، بۇ نېمە بولمايدۇ، ئوبدان بولمايدۇ. ئاغزىنىڭ ئىچىدە، مەسىلەن، پاسكىنا نەرسە بولۇشى مۇمكىن. بولۇپمۇ ئادەمنىڭكى ئاغزىنىڭكى قانداق ئىكەنلىكى ئۇ ئادەمنىڭكى پاكىزلىق تەرەپتە نېمىسىنى بىلدۈرىدۇ؟ پاكىز ياكى ئۇنداق ئەمەس ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ ئەيىب ئەنە. شۇنىڭ ئۈچۈن ئۇنداقچۇ قىلماسلىقچۇ كېرەك. يەنە بىرسىگە يەنە كۆزنى يۇمۇۋالماسلىق كېرەك، دەيدۇ. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، مانا تەسبىھنى ساناش مەكرۇھ. سۇبھانە رەببىيەل ئەئلا، سۇبھانە رەببىيەل ئەزىمنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىش؟ قولى ساناپ، قولۇم سۇبھانە رەببىيەل ساناش. بۇ نېمە ئۇ؟ بۇ مەكرۇھ. ئەمما ئاغزىمىز مەكرۇھ ساناپ يۈرۈپ قىلىش. سانىدى دېگەن ئاغزى مىدىرلىتىپ سانىدى دېگەن گەپ. سۇبھانە رەببىيەل ئەزىم بىر قاتار. سۇبھانە رەببىيەل ئەزىم ئىككى. سۇبھانە ئۈچ دېيىش بۇ مەكرۇھ. ئەمما سۇبھانە رەببىيەل ئەئلا، سۇبھانە رەببىيەل ئەئلا دەپ كۆڭلىمىزدە مۇنداق دېمەي تۇرۇپ، ئېڭىمىزدە سانايمىز ئەمدى. مەسىلەن، ئۈچ قاتار دەيمىز يا ئەڭ ئاز. ئۈچ، يا تاغ دەيمىز، يەنى بەش، يەتتە، توققۇز، 11. مانا كۆڭلىمىزدە بۇنى، مېڭىمىزدە سانايمىز. ئەمما ئاغزىمىز شۇ دەيمىز. ئەمما سانى دېگەن گەپ ئاغزى بىلەن بىللە سانى دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. شۇنىڭدەك ئوقۇغان ئايەتنىڭكى ئۆزىنى، قۇرئاندا ئوقۇغان ئايەتنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلىش؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ساناش ئۇمۇ مەكرۇھ. مەسىلەن، ئەلھەمدۇ قانچە ئايەتتۇ دەپ ھەممىمىز ئوقۇيمىز، يەتتە ئايەت. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، سۈرىنى مەن بىر ئوقۇپ باقاي دەپ، ئاشۇ تەببەت يەدا ئەبى لەھەبىن بىر، ۋە تەببە دە ئىككى، سەيەسلا نارەن ئۈچ دەپ، مۇنداق بىر قولىمىز ساناپ، ئاغزىمىزدا بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. چۈنكى بىز ئاللانىڭ ئالدىدا تۇرۇۋاتىمىز يا، ئاللانىڭ ئالدىدا تۇرۇۋاتقاندىن كېيىن ئاللا بىزنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. بىز ئاللانى كۆرمىسەكمۇ، بىز ئاللانى كۆرىمىز دېگەن بىر تۇيغۇدا كۆرۈۋاتىمىز. ھەم ئاللا كۆرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئاللاغا ھەمدە ئېيتىپ، ئاللاغا دەيدىغىنىمىزنى دەپ قالساق، ئۇ چاغدا ئا گەپنىڭ ئۆزى باشقا بىر گەپ چىقىپ كەتسە، ئۇ ئەدەپسىز بولىدۇ. مەسىلەن، بىر ئادەمنىڭكى، پادىشاھنىڭكى يا باشلىقنىڭ قېشىدا، چوڭ ئادەمنىڭ قېشىدا، ئۇ ئادەم لايىق بولغان گەپنى قىلىۋېتىپ، ۋاي، ئۆزلىرى ئانداق، مۇنداق ئەمەس دەپ ئولتۇرۇپ، ئارىلىقتا باشقا گەپنى قىلىپ قويسا، ھېچ ئالاقىسىز. ئا ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەدەپسىز بولىدۇ. بۇ توغرىچۇ بولمايدۇ. شۇڭا بۇ ساناش، بۇ نېمە نامازنىڭ ئىچىدە ئۇ مەكرۇھ. ئۇنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمدى نامازنىڭ ئىچىدە، مەسىلەن، قىلىشقا بولىدىغان بىر ئىشلار بار. ئۇ قاۋۇ دېسە، مانا يىلاننى ئۆلتۈرۈش، چاياننى ئۆلتۈرۈش نامازنىڭ ئىچىدە ئۇ ھېچقانداق چاتاق يوق. يەنى نامازنىڭ ئوقۇۋاتقان ۋاقتىدا بىر چايان كېپتىدە، يۈگۈرۈپ ئاشۇ يەرگە كېپتۇ. قارىساق، ئۇ چاغدا پۇتىمىزغا يا چىققىلى قوپتى، يا سەجدە قىلىمىز دېسەك، ئاشۇ يەردە تۇرۇۋاتىدۇ، كېلىۋاتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلتۈرۈپ، يا يىلان ئاشۇ يۈگۈرۈپ كېلىۋاتىدۇ. ئاق يا ئىلان يا بىر ئىلان دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەجدە قىلساق ياكى نېمە قىلساق، بىزگە ئۆرە تۇرساق، ئۇ چاقىدۇ. چاققان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئاشۇنى ئۆلتۈرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازچۇ بۇزۇلۇپ كەتمەيدۇ. ھەم مەكرۇھچۇ بولمايدۇ. مەكرۇھ. چۈنكى مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئىنسانلارغا زىيانلىق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىز بۇنى نەدىلا بولسا ئۆلتۈرۈشكە ئىسلام دىنىمىز نېمە قىلغان، ئۇنىڭغا رۇخسەت قىلغان. ئەمما ئۇنىڭدىن باشقا نەرسىنى ئۆلتۈرۈش تازا نېمە ئەمەس، ئۇ سەۋەبسىز. دۇرۇسچۇ ئەمەس، ئوبدان ئەمەس. ئەمدى ئەگەر بىر ئادەم، ئەمدى خوش، مەكرۇھ بولىدىغانلىقى چىقتى يۇقىرىدا، ناماز ئوقۇۋاتقان ئادەم ئاشۇ ئىشلارنى قىلسا، نامازنىڭكى ئۆزى مەكرۇھ بولىدۇ. ئەمدى ناماز بۇزۇلۇپ كېتىدىغان ئىش بار. ئۇ قاۋۇ دېسە، بىر ئادەم نامازنىڭ ئىچىدە بىر نەرسە يەپتۇ. مانا، نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بىر نەرسە ئۈچۈن نېمە قىپتۇ؟ يەپتۇ. مانا، يا يېمەك يەپتۇ، بىر نەرسە ئەكەپ بەرسە، يا قولى يانچۇقىدا باركەن، بىر نەرسە ئەپ ئاغزىغا سېلىپ يېسە. ياكى بولمايدۇ، تىز، ئاغزىنىڭ ئىچىدە نوقۇتچىلىك، نوقۇتى چوڭ بىر نەرسە چىشنىڭ ئارىلىقىدا باركەن. يېمەك يەۋاتىپ قېپىپ قېپتىكەن. چىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ قۇرت يەپ كەتكەن بوشلۇق باركەن. ئۇ يەردە قېپىپ قېپتۇ. ياكى ناماز ئوقۇۋاتقان، ھوي، يۈگۈرۈپ كېلىپ، ئاندىن بۇنى يېمەكنى يەپ، دەپ قىپلا. ئاللاھۇ ئەكبەر دەپ، نامازنىڭ ئىچىدە قېپىپ قالغان يېمەكنى مۇنداق يېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. نامازنى نېمە قىلىش كېرەك؟ باشقا ئوقۇش كېرەك. يا ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئىچىپتۇ، سۇ ئىچىپتۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭدىمۇ نامىزى بۇزۇلىدۇ. ئەمما ئىچىپتۇ دېگەنلىكنىڭكى ئۆزى سۇ ئىچىپتۇ دېگەن گەپ. ئەمما ئۇ ئادەم، مەسىلەن، نامازنىڭ ئىچىدە تۈكۈرۈكنى يۇتۇپتۇ ياكى بەلغەمنى يۇتقان بولسا، ئۇنىڭدا ھېچقانداقچۇ بولمايدۇ. سۇ ئىچىپتۇ دېگەن گەپ، يەنى سىرتتا سۇ ئېلىپ، نېمە قىپتۇ؟ ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە ئىچىپتۇ. يا ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە گەپ قىپتۇ. نامازنىڭ ئىچىدە نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ گەپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي پالانى، ۋاي پۇكۇنى دەۋېتىپ ناماز ئوقۇۋېرىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئىنسانغا لايىق دېيىلغان گەپنى ئۆزى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا يەنە بۇزۇلىدۇ. ناماز نېمە ئەمەس ئۇ؟ قايتا ئوقۇپ قىلىش كېرەك. يا ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا، مۇسھەپتە ناماز ئوقۇپتۇ. يەنى مۇسھەپتە. أو قرأ من المصحف. يەنى مۇشۇ مۇسھەپكە قاراپ نامازنى مۇنداق مۇسھەپتىن ئوقۇپتۇ. يەنى قانداق قىپتۇ؟ ئۇ ئادەم قۇرئاننى قولىغا ئېلىپ، ئەلھەمدۇنى ئوقۇيدۇ، بىلىدۇ زادى. بىر سۈرىنى ئوقۇيدىغان كىشى دەپ ئۇ ئادەم ياد بىلمەيدىكەن. ياد بىلمىگەن قۇرئاننى قولىغا ئېلىپ، مۇشۇنداق قىلىپ، ئەنە ئېچىپ، مۇنداق قىلىپ، يەنە قەيەرگە كەلدىم دەپ نېمە قىلىپ، يەنە مۇشۇنداق قىلىپ، يەنە بىر يەردە مۇنداق قىلغاننىڭ ئۆزى، مانا ئاشۇنداق قىلىپ قالسا ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. بىز شۇڭا قانداق ئوقۇدۇق؟ ھاي، ئانداق قىپتۇ، مانا بولمايدۇ. ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. بۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمما بىر ئادەم، مەسىلەن، قۇرئاننىڭ ئۆزىنى ئالدىغا قويۇپتۇ دەيلى. يوغان خەتلىككەن. ئۇ ئادەم ھېچقانداق نېمە يوق. يەنى ھەرىكىتىچۇ يوق. مەسىلەن، بىر ۋاراقنى ئىككى ۋاراق مۇنداق قويغان ئالساق بولىدۇ. ئۇ چاغدا، بىر رەكەتكە بىر سەھىپە، بىر رەكەتكە سەھىپىنى ئوقۇيمەن دەپ، ئاياغ ئالدىغا قويۇپ، ئېچىپ قويۇپتۇ. ئېچىپ قويۇپ، مۇنداق قاراپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئوقۇسا، ئۇ چاغدا بەزى ئۆلىمالار بۇزۇلمايدۇ دەيدۇ. يەنى بەزىلەر، چۈنكى ئادەمنىڭ ئوقۇغانلىقى، دىققەت، ھېلىقى نېمىگە بولماستىن، ئانى ئوقۇپ قالىدۇ، شۇڭا قاراپ ئوقۇماسلىق كېرەك دەيدۇ. ئەمما ئۇ ئادەم قۇرئاننى ياد ئالالمايدىكەن، سۈرە ياد ئالالماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراپ ئوقۇسا، ئۇ چاغ زۆرۈر. مانا ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە يېڭى مۇئمىن بولغان بولسا، مۇسۇلمان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلھەمدۇنى ئوقۇپ بولغۇچىلىك، ياد ئېلىپ بولغۇچىلىك، يا سۈرىنى ياد ئېلىپ بولغۇچىلىك ئارىلىقتا، مەسىلەن، رەببەنا ئاتىنانى يا زىكىر تەسبىھنى ئوقۇسا بولىدۇ. ئوقۇش پەقەت ياد ئېلىپ بولغۇچىلىك قەدەر. ياد ئېلىپ بولغۇچە يا بىر ئىككى ۋاقىت نامازنىڭ ۋاقتى ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاشۇ قۇرئاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس قانداق دېگەن شۇنداق ئوقۇيدۇ. بۇ ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن شۇڭا مۇشۇنداق، مۇشۇ تەراۋىھلارنىڭكى ئۆزىدە، مانا قۇرئاننىڭكى ئۆزىنى ئالدىغا قويۇپ، قويۇپ قاراپ ئوقۇيدىغان، يا قولىغا ئېلىپ مۇنداق قاراپ ئوقۇيدىغاننىڭ ئۆزى مانا ئوبدانچۇ ئەمەس. مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ نېمە بولىدۇ؟ بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمما باشقا مەزھەپتىكىلەر ياق، بۇزۇلمايدۇ دەيدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئېتىقادىدا ئەمەل كەسىر. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە نامازنىڭكى ئىچىدە بىر ئادەم ئەمەل كەسىر دەيدۇ. ئەمەل كەسىرگە، كەسىر دېگەن نېمە؟ جىق. يەنى جىق ئىشنى قىلىپ قويسا، ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ناماز بۇزۇلىدۇ دەيدۇ. بۇ قۇرئاننى مانا ئۇ ئادەم قولىغا ئېلىپ، ۋاراقلاپ، مۇنداق قاراپ قىلىشنىڭ ئۆزى ئەمىلى كەسىر. مانا بۇ ئېتىبارى بىلەن ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەيمىز. ئەمما باشقا مەزھەپتىكىلەر ياق، بۇزۇلمايدۇ دەيدۇ. مانا باشقا مەزھەپتىكىلەر ئۇ چاغدا بۇزۇلمايدۇ دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ توغرىلىق مەن ھەدىسى بار. بۇ توغرىلىق. ھەم بىزنىڭكى مۇنداق، ھېلىقى جىق، ئەمەلنىڭكى ئۆزى قىسىپ بۇزۇلۇپ كېتىدىغان مەزمۇندا ھەم ھەدىسى بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىككىلىسى بۇ ھەنىفىي ھېلىقى مەزھەپ ئېتىبارى بىلەن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇڭا ئامال بار. بۇ نامازنىڭكى ئۆزىنى ئوقۇغان ۋاقتىمىزدا قۇرئاننى مۇنداق، نامازنىڭ ئىچىدە قاراپ تۇتۇپ، مۇنداق ئوقۇشقا تازىچۇ نېمە دېمەيمىز، ئوبدانچۇ دېمەيمىز. مانا رەسمىي ھەنىپىي مەزھەپ نېمە قىلسا، ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەيمىز. ئۇ ئاشۇنداق، مەسىلەن، تاراۋىھنى، رامىزان بويىچە ئوقۇغان بولسا ناماز ئوقۇمىدى دېگەن گەپ، بۇزۇق ناماز ئوقۇيۋەر دېگەن گەپ بولىدۇ، مەقبۇل ئەمەس دېگەن گەپ بولىدۇ ئەمدى. يەنە ئۇ ئادەم نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، نېمە قىلدى؟ ئىنجىقلاپتۇ، ئەننە قىلىپ، بۇنداق قىلغان بولسا، ئەمما بىر يېرى ئاغرىپ كېتىپتۇ. ئاغرىپ كەتكەن بولسا مەيلى، بىكار، بىكار قىلسا. ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ نېمە قىپتۇ؟ ئۇھ، ئۇھ دەپتۇ. ئۇھ، ئۇھ دېدى. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، پۇ دەپتۇ. بىكار، سەۋەبسىز. ئەمما بىرى ئاغرىپ كېتىپتۇ، يا نېمە بوپتۇ، بىرەر ئىككى قېتىم دېسە، ئۇ بولىدۇ. ئەمما ئۇ بىكاردىن بىكار، ئۇھ، ئۇھ، دەپ مۇنداق دېسە، نامازچۇ بۇزۇلۇپ كېتىدۇ. ياكى ئۇ ئادەم مەن ئاۋازىنى چىقىرىپ يىغلاپتۇ. ئەمما ئاۋاز چىقارماي، رەسمىي ئىچ-ئىچىدىن يىغلاپ، خۇشۇ بىلەن نېمە قىلغان ۋاقتىدا، ھېلىقى رەسمىي ھېسسىيات تۇتۇپ، ئۇ چاغنى تەقۋالىق تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يىغلىسا، ئۇ دۇرۇس، ئاۋازى چىقارماي تۇرۇپ، بۇلدۇقۇشۇپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلدى، قالغان ساھابىلەر، سەلەپلەر، مانا كاتتا ئالىملار، مۇتتەقىلار، مانا ئەڭ ياخشى ئەۋلىيالار ئاشۇنداق قىلىدۇ. ئەمما مانا بىكار، بىكار ئاۋازى چىقىرىپ يىغلاپتۇ. يا بىر نەرسە ئويلاپ قېلىپ، شۇنى ئىچىدە قىلىپ مۇشۇنداق يىغلاپ كەتكەن بولسا، ئۇ چاغ ئۆزىچۇ بولىدۇ. لېكىن ئۇ ئادەم جەننەتنىڭكى يا دوزاخنىڭكى گېپىنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭكى گېپىنى ئاڭلاپ، ئۇ چاغدا جەننەتنى، مانا نېمەتلىرى، جەننەت ئانداق مۇكاپات بار، مۇنداق بار دەپ، مانا شۇنىڭغا ئاشۇ ئىشتىياق باغلاپ يىغلاپتۇ. ياكى دوزاخنىڭكى ئازابىدا مۇنداق بولدى دەپ ئۇنى قورقۇپ يىغلىغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭدا ناماز نېمە ئەمەس، ئۇنىڭدا بۇزۇلمايدۇ. ئاۋازىنى چىقىرىپ مۇنداق يىغلاپ كەتسە، نامازچۇ بۇزۇلمايدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى ئۆزى، بىكاردىن بىكار، قانداق قىپتۇ، بىكاردىن بىكار يىغلاپتۇ. مۇشۇ دوزاخ يا جەننەتنىڭ گېپىدىن باشقا، ئاللانىڭ نېمەت مۇكاپاتى ھەم ئازاب ئوقۇبەتتىن باشقا، ئاشۇ نەرسە يىغلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازچۇ بۇزۇلۇپ كېتىدۇ. شۇ بۇ ئىشقا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىشچۇ كېرەك ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.